هاڻ ته ڳولي ڳولي ٿڪجي پيا. نڀاڳا لڀي ئي ڪونه ٿو. ڪيڏانهن ويو آ ڪا خبر ڪانهي ڪا. ڏي خبر. اڙي اهو نڀاڳو جمعو هجي ها ته هينئر لڀي وڃي ها گهڙيء ۾ پر آهي ڪونه. وري پير ٻير سونگ. تون به نڀاڳا پير ٻير کي سونگ ته اٿئي. چريا وڙا. ڳولي اٿئي. اڙي هي ته پير ڪونهي ڪو. هي ته بابا هي پير ڪونهي ڪو. تون به سونگ ته سهي. سونگ ته سهي. جمعو هجي ها ته هينئر ئي بابا لڀي وڃي ها. نڀاڳا چريا وڙا. جمعو. اڙي نڀاڳو الائي ڪاڏي ويا گم ٿي ويا. تون به ڀلا بيهه ته سهي نڀاڳا. پير هي ته ڏس پير ته ڪونهي ڪو. جمعو هجي ها ته هينئر ڳولي وڃي ها. چريا وڙا. اڙي. اڙي جمعو اچ. ادا. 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 اڙي ادا. اي ادا ڏي خبر ڀلا ڪا چوري ٻوري ٿي آ پاڙي مان پير پيا کڻو صبح يا چوري ٻوري ڪچهري توکي ڪو نڀاڳ پئي ڪو توکي نڀاڳ پئي ڪالهه 6 بجي گاڏي گم ٿي وئي توکي ڪا پرواهه ئي ڪانهي ڪا. مون کي دوستن جي دعوت گم ٿي ويا بابا ئي گم ٿي ويا ٿڪي گلي گلي ٿڪجي پيا هوند پير. اي بابا کي وري ڇا ٿيو ڪالهه توهان ڇڏي ويا گهر ويٺل هو. اري مار پيس وري ڪورونا يار ڪورونا ان جي ڊپ کان ڀائي تو ڀڄي ويا ڪالهه 6 بجي گاڏي گم لڳو پيو ها. اي پوء رات بابا گهر ڪونه نه آيو ڇا؟ اڙي ڪٿي آيو آ اچي ها ته بابا لڀي ڪونه جا. پوء کڻو نه ڀاڳيا پير متان ڪو ڏسو ڪو. اي پير ٻير ڳولي ته ٿڪجي پيا هون. ڪنهن ماريس ته ڪونه هتان پير ڪو آهي ڪو پير لڌو اٿو ڪو هتي؟ ها ها پوء. اي پوء مون کي اڙي هي ڏسين ڪونه ٿو انڌا هي بابا جو پير آ سڌو سنئون تازو ڪلهوڪو ٺهيل آ هيڏانهن هوندو بابا ڪم تي به ٻيو ڪٿي هوندو اچو هاڻي ڳولي جا. هي بابا کي پير ۾ نزلو آ بابا جي پير ۾ ڌپ هوندي آ ڏاڍي هي سونگ پير تو خبر پئجي ٿي بابا جو پير. اري ها ته اسان کي سوچيو ئي ڪونه هو اها ڳالهه هاڻ يادگيرو آئي نه. اري اري تون هي پير هي پير تو سونگ اهو پير سونگ بابا جي اڙي اڙي ته بابا جو پير آهي. اب بابا جو پير آهي ته پوء پير اڳيان وڃي ٿو هلوس ٿا. گهوڙا جا ڌپ. اچو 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 اچو. اڙي بس ڪر ڀلا مون کي به الٽي چارائيندي. بابا جو پير سڌو وڃي پيو. اري بابا اهو پير. اهو پير سچي هو اهو نڀاڳي جو اهو پير سهي هل هل هل. ٿورو بک وگي مري نه وڃي. بابا گول پير ته هيڏانهن پيو وڃي ڪم ته مي ڏس. هڙ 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 هڙ. اي بابا اي سڏ ڪري ته پتا ڪٿي پيو وڃي پاسي ڀر نڀاڳو. او بابا او بابا او بابا او بابا او ابا. اي اچو اچو هي ڏس پير سڌو پيو وڃي. هي ڏس هي ڏس نڀاڳو. سورن ۾ ڇڏيو اسان کي. اي پاڻ وارو پوڙهو ته ڪونهي؟ اي نڀاڳا اي مول ماڻهو. اري اولي با مول ماڻهو. اي رلي ته پاڻ واري آ. و لاچا. اڙي هي پوڙهي پاڻ وارا ٽپڙ ڏسو. اڙي اڙي ته پاڻ وارو بابو آ. بابا. اي بابا. اڙي بابا تو ته هر آهي حياتي آ يا ٻيو پيالو ڪري. پراڻو ڪري تو ظلم بابا تو ڇا مسئلو ٿيو ڪم تي ۾ ستو ويو گهر شام جو 6 کان 6 بجي صبح تائين اچي نه هاڻي صبح سج اڀري ويو. هاڻي وري شام تائين ڪونه ايندي، تون گهر ماني ٻاني کائي وينجي هل ته سهي. ڪرونا وري موٽي سڄي ملڪن ۾ ڪاهي پئي آ، هلان ئي ڪونه. اڙي ڪاهي پئي آ ته شام جو 6 کان صبح 6 تائين ڪاهي پئي آ. آئون هتي ئي ڀلو آ، هلان ئي ڪونه بابا. اڙي پوء رات جو پوء هينئر ته هلي تڙ بڙ ڪر هلي گهر بابا نه نه ڪپڙا ٻپڙا. اڙي مال بال بک تي ويٺو آ، شام جو مون کي سڄو ڍنڍ ۾ ويهڻو آ، هتي ويٺو آ. اڙي بابا تون هينئر ته ڪانهي ڪرونا. آئون هلندس ئي ڪونه بابا، ڪرونا سڄي ملڪن ۾ ڪاهي پئي آ، گهرن ۾، ٻهراڙين ۾، شهرن ۾. اڙي بابا ڏينهن جو ڪرونا نه ڪٿ اچي، سج اڀرو ڪورونا ختم هينئر ڏينهن جو ڪونه ٿي اچي. اچي ٿي بابا، آئون هلندس ئي ڪونه، آئون هلان ئي ڪونه. اڙي کڏي اي بابا هينئر ڪرونا ڪٿان ئي هينئر ڏينهن آ. نه بابا نه، آئون هتي ڀلو آهيان، مران به هتي مران، ڪرونا سڄي ملڪن ۾ ڳوٺن ۾ ڪاهي شهرن ۾ ڪاهي پئي آ، آئون هلان ئي ڪونه. اي ڪنهن توکي چيو آ؟ اي ماڻهو لڪندا وتن ڪمدن ۾ هتي هتي آئون به لڪي. اڙي توکي اسين کنو ته کڻي ٿا ليان بابا. هو ته بابا جيڪو تون هينئر ڏينهن جو گهر ته پنهنجي هلي آ. گهر ڇا هلي ڪندس، آئون هتي مهل ڀلو آهيان بابا. ڪينچي وٺي. هاڻي اهي بڇڙي بيماري آ، هاڻي سڄا شهر به لاڪ ڪري ڇڏيائون، چنبڙندڙ بيماري آ بابا، آئون ڪونه هلندس. ڪونه ٿي چنبڙي. यार। ना बाबा ना चंबड़े तू हल घर। अरे रात जो ए मुखे ठगियूं करे माराई ना तई बुछड़ी बीमारी है बाबा ना हल। अरे पड़े के विंजारियूं त सही घर खणी त हलूं त। ना बाबा ना मुखे छॾे जो। ए बाबा अरे तू असां सॼी रात असांखे परेशान करे मारे बच्चो ने बीमारी। ए हां ए बाबा त छॾियो मुखे बाबा। मां के भी घर थी छॾियो बाबा के भी घर थी। हिन खे बीमारी थी लॻे। अरे जोरा अचो वाला वठायो अचो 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 निभाया बाबा परेशान। अरे बच्चन बीमारी परे। अरे छॾे बड़ा वठो त खणी हलूं। ए वठो परेशान मुखे छॾियो बाबा मुखे पंहिंजी हालत छॾे ॾियो। परेशान बीमारी में मरी बच्चो सायो पड़ो है पियो। हल हल ये बच्चन बीमारियों बाबा अनेक लगे इते कम में सही है बाबा। ये हल हाणे मुंह आगे के हलाई बाबा। अरे ए मुंह आगे जो हलाई को कोनी का बीमारी।